اوست ءِ نائب صدر وفا بلوچ ءَ گوں اوست ءِ تمپ کمیٹی ءِ ٹیم ءِ ہمراہی ءَ گوستگیں روچاں تمپ سول اسپتال ءِ کورونا ویکسینیشن سنٹر ءِ دورہ کتگ ءُ مہلوک ءَ ویکسین جنگ ءِ سکین داتگ۔ جی۔ جی، بگو، بگو، حکم کو مسئلہ ہے۔ بگو، محسن جان۔ ہاں۔ بلے سنگتاں بیچارے کو اولی ڈوز میں چی بوتا، دومی ڈوز چی جوز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما گوں تمپ ءِ ہند ءُ دمگ ءِ مردم مخلوقاں وتی برات گوار ءُ واجہاں دزبندی کنیں کہ شما بیائے تمپ سیول اسپتال ءَ وترا لازم ویکسینیشن وتی بجنے، ویکسین ءَ بجنے۔ انچو کہ شما سرپد ئے، مئے شمئے ہند ءُ دمگاں تمپ ءِ گیشتر ہند ءُ دمگ ءُ بازاراں کورونا ءِ سلیں وبا کپتہ ءُ بازیں مردمے انگت ءَ کورونا ءِ نادراہی ءِ آماچ ایں۔ اور ہمے کورونا وائرس ءِ کووڈ 19 ءِ وجہ ءَ چہ بازیں مردمے مئے شمئے ہند ءُ دمگ ءَ بیران بوتہ۔ لہذا ما گوں شمارا دزبندی کنیں کہ شما بیائے تمپ سیول ہاسپٹل ءَ، ادا وترا ویکسین لازم بکنے اور گیش ءَ چہ گیش کوشش بکنے وتارا چہ اے سلیں نادراہیاں چہ وتارا بچارینگ ءِ واسطہ ماسک پونزا بکنے، سینیٹائزر وتی دستاں بجنے اور یکے دومیگ ءِ سرا فاصلہ ببے۔ پدا گوں شمارا دزبندی کنے وتی پہریز ءَ گیش ءَ چہ گیش بکنے اور شما لازم بیائے تمپ سیول ہاسپٹل ءَ۔ ویکسینیشن عمل جاری شریں وڑیا، مردم ہرچ ہند ءُ دمگے پیداکاں وترا ویکسین جنگا انت اور ہرچ جاگے مردم ہستاں مئے تمپ ءِ لحاظا بیانت ادا تمپ سیول ہاسپٹل ءَ وتی ویکسین ءَ الم بجننت۔ جہد پہ ہر کسا، اوست پہ بے وسا۔